السلام علیکم ورحمۃ اللہ۔ آج یہ شاہ صاحب کا کچھ کلپ ہے، یہ سنیے گا۔ یہ خاص کر ان حضرات کے لیے ہے جو لوگ اپنی اولاد کو علم دین نہیں سکھاتے، صرف دنیاوی تعلیم سے وابستہ کرتے ہیں۔ یہ کلپ بڑا سننے والا ہے، سنیے گا شاہ صاحب کا پک اینڈ ڈراپ، سنیے گا۔ پہلے یہ کلپ سنیے گا۔ اللہ۔ آوݨ ݙے قبر دی منزل۔ بیالوجی دا ثواب بھڄیسی ہا۔ ہاں، سچ ہے۔ فزکس دا ثواب بھڄیسی، کیمسٹری دا ثواب بھڄیسی، الجبرے دا ثواب بھڄیسی، فیثاغورث دا ثواب بھڄیسی، کوٹ تھیٹا ٹین تھیٹے دا ثواب بھڄیسی۔ بشکی سے؟ اللہ۔ جیڑھا کجھ پڑھائی ول اونویں نہ بخشیسی۔ واقعی۔ آکھسی بابا، پک اینڈ ڈراپ دی سہولت ݙتی ہاوی، چائی رکشہ ویندا ہئی پچائی۔ سر ہلاؤ، سر ہلاؤ۔ چائی رکشہ ویندا ہئی، پچائی رکشہ ویندا ہئی۔ بیگ وچ کتاباں دا وزن ایݙا ہئی۔ ڈرائیور چیندا ہئی تے ٻاہروں کلی تے ٹنگ کھڑیندا ہئی۔ جیڑھا علم ہݨے رکشے دے ٻاہروں ٹنگا ودے، تہاکوں کہیں ٹنگیسی؟ واہ، کیا بات ہے، زندہ باد۔ تے جیڑھا علم سینے نال لڳا ودا ہوندے۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ، زندہ باد، پیر سائیں، زندہ باد۔ جیڑھا علم ٹنگا راہسی، اونے ٹنگاوݨے۔ ہاں۔ تے جیڑھے علم نے سینے نال لڳݨے، مردے دم تک تہاکوں سینے کولوں جدا نہیں نہیں کرنا، بے شک۔ کیا بات۔ ڳالھ لمبی تھی ڳئی۔ حضرت امام حسن بن علی تے حضرت عبداللہ بن زبیر سئیں آپ چلدے چلدے، کھیݙدے کھیݙدے ریت دے ٹٻے دے اتے پہنچے۔ ریت دا ٹٻا پیا تے پروں کھجیاں دے دھݙ کھڑے۔ کیا؟ کھجیاں دے دھݙ۔ دھݙ سمجھدے وے؟ دھݙ۔